نحاولوا نفكر فوسي وكنا نعاون ونروح على بعيد. لا قلنا سكواش دنو ساكين سكواش بين لا ذاكين إلا قد تنتقدر الغاشية تولي ماشي تفكان ونجي ثدان ونجي لي سبونسور نروى تنزلا نساعد حياتنا بردان وزرمان نطس وزرمان نتشا وزرمان نسوى وزرمان نجن انشتكي كلنا تفضل كرا العباد انا استوقوتنا وانا ندينا الوكيل ندينا وكذا انشتكي كلنا كنحبس كان هاد النهوض تبعثنا عن النهوض الخدمه ما غير كنخدم اي نولمن هو كنبنو تبعثك حوايج يكونوا الكل الناس اللي مازال الى قراءه النعاون هو كيناس نفكي خاطر حالات بعض لاجيسكا اسيدينا واسيدي عاوده اكسان تساويلات كيع تو لي مويان بور بوفوار باتير اي دونجلو كنا نخدم المجهود هنا نخدم نساوي كيعقل هو كاين هاد الجماعه الزورديين هو كاين تناوي هو كاين عاونن ومع لا كتفهموا بلي لا سيتوياسيون لا كريز ايكونوميك que vit notre pays, la situation dans laquelle nous nous retrouvons n'est pas réjouissante, donc il ne faut pas s'inquiéter. L'avenir du club d'Aljenska va être, Inch'Allah, j'allais dire, très bien, donc ce n'est pas la peine de s'inquiéter. Il faut juste avoir de la patience et donner le temps au staff technique, à sa tête, M. Velut, pour pouvoir bâtir une équipe, avoir une grande équipe, pour pouvoir affronter les 3 fronts qui nous attendent pour la saison.